مهرسان تاي أنا عنجو قدل كيتوبية قرهان أبساوة ولا كيس نواعي واحدة تران متران سورنا خوصة دري عدد ديارو تاي سومالي وحيكو ماما داولتي بودا أبساوة يتوبية مكو ماما سومالي وحيكو ماما للموت نقصي ولا قرأ كاما قرأ العلي مصدي إما يجي عبنا ما سومالي أنا دولت ماها أخيري كرتو إسماعيل عمر قال لي سوى كل شيء إسماعيل على ولد ولد معه يتوبي عيد كما قصنا عدان مريكا العليا وبريتش مريكا لنكري وأنا اللي بيها حتلك يا دكتور السجع إست أفريقيا أوكي أنت وعنا ونعكسن دعوة ديال ملك سدافع دوية نقد دعوة نيسان سود وهذا شلي لا درد وحى أي قل يهان أرجف يدا إساق لان إسلد حمر ين أما إسكو شيكين ين جراد جامع جراد علي وجراد كجودة بالوين تدارود أيا لوح ري مقالة دلك أدي دلك يتوب مقالة عاصمة ده دي السبب أرجع سوا بين يبروباغاندا ينفس السياسة ده أورادين يو رجيم كان أنا هين ميل وكبح يروح الشعب كي يسوي شيء مصبيح تن يمركي لغة أتكاري دقالك شن إلى باتك أغس بشي هراء إلى يهدا ميل الله لا ميل وكبح وقرن لا يا شعب كي سنروح الشيء وقرن لا يا شعب عرور يدمر wax magarata u fara badan ayaa baraha bulshada ka qaylinayo le muuso hadal muuso hadal muuso hadal muusana ilaahay hadda waa hadli kari laayay garaad jaamac garaad cali waa isinka ugu saameynta badan geeska afrika iyo mandaqada dunida mandaqadan aynu ku noolahay adduunyada ayaa la leeyahay waxaanu ku xiraadi sababa maba dhici karto tan kale garaad jaamac garaad cali waa shakhsi Soomaali American ah American waad ogtahay wadanka ama qaarada afrika say u gumaysato waa nin Soomaali American ah ku xisaabtan nobody can oo xiri kara ma u soo dhawaan kara لكن موسى جودان يا أصحابته ورقفية دا كوتين سن أيا بروبوغاندا دا أسفيدي يغو براها بلشادة كغيلين يا رق يا دومر الساق أولي قراجامع قراد علي أيان حرني أرنقا سنوا بين يا بروبوغاندا نحلي أي فيدينا يان إساق لان سؤالها سي سؤالة فربادن وحان أردقى قبر صوماليات أو سيدان أيين يقول شبابت السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته walaal een maamulkii isaaq laan ilaahay hadda oo nafsi siyaasadeed raadinaya ayaa baraha bulshada ka qaylinaya waxay leeyihiin anaku dal Soomaaliland la dhaw ayaa garaajac garaad cali ku xiray dalka Ethiopia bal warkaas xaqiiqadii say sheeg ina dadad baad u maadsan tahay anuu aan jooga dalka Ethiopia gaar ahaan Addis Ababa walaalkiisna waa ahay wax ka jiraan ma jiraan sawirada ku soo diray hadda diyaar u tahay Soomaali waxay ku maamalaa dawladda booda ambasaada Itoobiya ku maamalaa Soomaalina waxay ku maamalaa lamood noqosi wada garaad jaamac garaad cali muuse biiximaa igii abna maaha Soomaalina dawlad maaha xaqiiqdi karto Ismaaciil Cumar geel lay soo wakiil sheed Ismaaciil calool dawlad maaha Itoobiya cid kama aqoonsana cadaan Mareykan ilaaliya waa British Mareykan ninkari waana li baa halkii dadkan isaga haysta Afrika okay waxaa jira inuu yahay garaad cali inuu yahay isinka ugu saameynta badan dhawl qaarada Afrika dabcan caruur yar yar iyo dad wax magarata ah ayaa waxay leeyihiin Ethiopia lagu xiray saan weeyi soo laba hore kara Muuse meel wax ka bilaabuu la yahay tan iyo 25 bishii hore barku soo jabay wallahi ninka qalbi jabki ku dhacay maalin baqar iska tuuraya oo waxaan meesha oo keenaya waxaan leeyahay inaad raqalbiga Ilaahay ku qabootay tani waa kugu dhacday yaa ninkare hadii uu rag aqoon yahay wuxuu oran lahaa war igu dhacday aan wada haajaysan okay waxa kale oo jira in warbaahintii ama beejajki isaaq laan dhammaan ama TV-da iska lahaayeen ay war aan raad iyo sal midna ku lahayn in ay weydiinayaan ay leeyihiin garaadkii waa la xiray Soomaa hore kor xataa warbaahintii isaaq way wareertay oo meel ay joogaan xataa waa garan laayeen ina yar saasha aad lagu maasan tahay horta meel la yaqaana hadasha yaaba aqoonsan yaa yaqaana waa burciye sheekh iyo goorme waa 40 kilometer oo la isaga quraacay oo la isaga qadeeyay marka hore waxa fiican hadalkaaga in la maqlayo ama la dhageysanayo idin dhageysataa hadalkooda iyaga iskula meereysta waa riwaayadaha maqaaxida kaga sheekeeyaan ninkaasi waa ambasaa qofkii 2003 lagu ka tagay wuu fogaaday
وحنقول عدام بايلالنا يا نلوما وبلانا وولالي سينا حرقنا هذي شو عوريان مساج كتريان مشيقين اوكي وحاتك هذا سبحان الله صودا ومساج كتريان هذي محكس السمعيان مو يبيش عالم كي مريكين قادي لالنا وانك الوانين تجي بريتش مريكين هوي وأنا أقول لك أن أنا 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 أقول لك بس بيلا معارض كي معارض كي أوكر أقبتين السقية عرو إبلا بعض بور بوعيسو ندي بلا ماسيو لكن موسى بيهي طبعا دي آمينة وسير كي هيد بسوعي نسي وكتر الناشن تبوتي لو لقم أي قانو سومال لانا ما يبقو بيوترك وطاريق ورم وحكس دواوكي موسى بقوهم لو سوچا قول يبرسو نكاسي سيتوغا قول يبرسو نهوكرا لو بيهي اوكي صلاحان هذا وحاجرا نجمع شبيل دوه او غرحاجيس او طبعا صاحب العقل با يوريه خبرتي علاه ما انت وحا كلا قبستاي جامع شبيل خو كدحاي قرن قاد شيغس حقو كو يالا حبكي 32 سنه لا اورورنيي ربانته ويدي 3 ساعات با وح لا لا وحن هينو دن 32 سنه نوغا قاد بل هادلك جامع شبيل سيده وارقتا والله مركي سومال لان أوروطي أوضي عباري يقبل وشخصي الخلية العقل قاله ايه واحد بهزان ايه واحد بهزان واحد كو قرانا ساحان دكور وحيد ميلغر وحلقة دولة يهوي مالقة داي ساكي ماشي نيري تاقنته وانين دلكي يدفك يغن انا لحبت دقر حد استواعيس نقانا خورتي على رويوك تاي قانت بركعة عبرتي على قطعي بان لويتو حالتك إلا عينبا وحال قلية ودام وحال سيس عذابا قاتمية حقا صدبا يوصي قحيان فيرت برعاكو سيس عذابا اللي واسوه دولنا وريمان تكالي وحسكي عليا ولكم بدك اللي تكو سبيا قريبانا واتوبانا والله بيلا بضان وقتم باسو بيا مرحبا هلين مالان تكو بيلا بضان او هرتي ربان تيسو جيرو هبلان هايسا والله رد بضان او مالان تكو قريبا دلقهر بوباي وحال ربان تكوغن يرجع سألحي ربان وحي قريبا يشتان ديار بالوي هاي Okay, then Djibouti. Hadeen aanu dhanka jasiirada yar ee wadan yar oo half a million ay ku nool yihiin wadankiiba wuxuu ka dhigay Ismaaciil Cumar Geele Djibouti in laga bedelaba fiican. Soo laba oro kara dadka halka ku nool Ciise haye Cafarta waa dad ku nool gumeysi iyo jirdil ugu geysanayo rejimkan 30 sano dheeraad meesha xoog ku haysta. أنا اوكي اوكي طبعا سؤال كلو طبعا دلك جيبوتا دان كا ويديو اسماعيل عمر جيلو قبضها ويسغو دلي غبدا عورادكا اه وها قبا نين افريكو سو دشاي لكن دين الاسلام كان هيسن سو لو ورا كر اسماعيل عمر جيلو هل غو شيغي دين اسلام ميلو كسو غلا مالا اوكي واي ديكي اسلام كايو حلاشدو سيده غلاسده ابيتان دو ابيا كاسا مسلم شيغان تر كريستيان وي شيغان تر الهي و خو كوغي دو مدهيده ان بدكلي
أدي أنا دي بسولاو نو نينكي جاية شاحبانها طبعا إنا كاهنها أيا إن دويتو تاني شين لاتكي بشا و أمسي ما إن دويتو بو أو كركا إذا كوسو روسري وين هرسوني نا ويسير نور باستو سالاهان جنرالكا إذا مدى ماركو فشل ودعو جنرال هذا عالم كوكالي ويستوك تان وسيركو ويسازلا جاية شاحبان يا نور باستو معاني يجو إسكو سلي أو إسكو فرحسن أو داد بجاري بلوما مالين سولما أورن سولما أورن كرولما دا نيمبا و نيبكا يجو بابا لعكا سمية أنا أرسلها بلوما سنتاي جاية شاحبان محابيس تلايو بقول كي بسيدات هي شن وهابر تشالو بلا شاب بنتينا بقول كي بسيدات هي شن وهابر تشالو يسال عروتي سي قربو وجيستي وحو كان حيا ما شفتو وحو وصل انا ما شفتو وحي لدي يا وحي لدينا يا ما كرهت انا مرة دور ست شهور على الدفع كساري بدو الدلاء يا ميري يرسل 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 يا دكارا ويسو غيره يه أرمو سنستاذ يهبر شهر مدن دنكرا هاي با أوكي، سألهان نينكي موسى بيحي ما عندو تفعل أركي سوى سوقي نحمر يودتكي سلامي سألوا ورقر حتى موسى عافي ماذا هان ما عافي ما قبى والدة دقنتوي معنا والدة لبده والدة لبا وكلا وكلا إن وكلا والدة لبا قيمت كلا مد دقنتي مدة كديشة والدة دقنتو هذا موسى بيحي نقضي سألوا ورقر أول مرة أنا ميرقى بس كتير ناسي، وأعرف إيه سووا إسلاش كرول لورينت ولا شعره تيجي تقول تلعب إيه كسوة سوق أردني، أول ما ميرقى بس كتير ناسي، ما أول لغو ولا يمكن هبعرف تبغى قبلا، كنت أنا يشان التيار شيء صعيد الجلاب وسبح ترى هو يدي ولا الكيت كتيره، أبار وارد وقبلا وارن وارن أنا ما كلا جرنا يوم، في لغو أردني بعكسة، بس كنا جاري وعي وأعرف إيه إيران كيو ناس طورة يوم تبغى أردني. أوكي، ده كان إساقة أنت صدقني لو بس أنا بين بلوس لو شيء، سولو ما أركره صدقني أفرت سنة كبعد حتى موسى أما من موسى اللي متوكل بين بوسى شيء إلين وعدد أنا قلنا هنتي إني كنوا لاداني. يا رسول الله سلام للان أريك ما ركتي وحلا يرادو سكوا وحرا. كيري بالاركة حرس بالاركة حرك بالاركة ولينا ما سوين قاعدين ما إيش بدرم أنا مرقان تاول شيء ذي أنا ردت حدي حشاشة دعبة بيلك استي تاجي قريب بيوتا أنا ما حاولت ردت كم نيل الضوء هوا ما حكنا أوكي سؤالش أقول تبيسا أو طبعًا برامج كان كسرنا وحيت عبال دتك وعادوا عديسا وركن موسى جودان يا سعبتي ساي وضان عليه عن بغركي أما جراتكي جود بلوين تدارو ذا ينحرن وركاس بل وعد ولا لي دوينا الشرف ترى كل بدعة بقول ما دوينا الشرف ترى إنك نين لحيرك يا رما نين وحاس تاهلنا ما مريكن يا عدم بايلالية أفريقيا بقول يديني بلحد إثيوبيا dadka la dhashay ma arkaan muuse iyo aday ku riyoonayaan ta ana waxaan bal khadka ayaa ka dhiibaa qadka ayaa ka dhiif noqday oo dabcan su'aashii ugu dambeysay ayay ahayd barnaamijka si share garay like iyo comment badan soo daadi fikirkiina hoos ugu la wadaaga ciao